سي بيان بون. يعني نمشيو دابا بالنسبه لهاد ليكزارسيس هذا اف دو اكس كتساوي لا فالور ابسولي دو اكس موان 2 بليس لا فالور ابسولي دو اكس بليس 2. بون بور كيسيون نيميرو 1 déterminer l'ensemble de définitions ou bien domaine de définition de f. C'est bien. Donc pour question numéro 1, on a f de x est égal à quoi? Est égal à la valeur absolue de x moins 2 plus la valeur absolue de x plus 2. C'est bien. C'est quoi ça? C'est un type de fonction. Et des fonctions, on a f fonction polynôme, ça veut dire que 2 de f مباشرة est égal à r ou bien من moins l'infini vers plus l'infini. Soit 2 de f est égal à r. Pourquoi? Ou bien, on justifie la réponse ديالنا car f de x مالها polynôme, يعني fonction اللي هي polynôme. C'est bien. Ou toutes les fonctions polynômes, ce sont des fonctions définies à R. Donc, c'est un numéro 1 très facile parce que le domaine de définition d'un polynôme toujours R. C'est bien. نحاول نمسح الطابلو ديالي وغندوز للكيستيون نيميرو 2. شنو هو écrire l'expression de f sans valeur absolue. بمعنى نحاولوا هاد f نتخلصوا من لا فالور ابسولي ديالنا. سي بيان. اذا مسح هنا question numéro 2, écrire son valeur absolue. Écrire l'expression de f sans valeur absolue بدون قيمة مطلقة. C'est bien. Donc هنا pour écrire son valeur absolue كناخد واحد الميثود تري سامبل اللي هو كنعتمد على واحد الطابلو باش كنسامبليفي به بسهولة. ناخذ هنا x لا فالور ابسولي دو x موان 2، يعني الطابلو كيعاون شي شويه كيكون ساهل بزاف، يعني كيخليك تحكم في الجواب ديالك. وهنا بليس لانفيني ناخذ كذلك الطرف الثاني اللي هو x بليس 2 لا فالور ابسولي دو x بليس 2. سي بيان كوم سا. بون وغناخذ هنا هادي il doit être nil فين في 2 وهادي في موان 2. سي بيان. دونك موان 2 ديال هذا و 2 ديال هاد العدد هذا. اكيد غتسوليني ايوا تقول لي كيفاش باش عرفتيه. دونك غنقول لك x موان 2 غناخذ غير هذا x موان 2 ايكال 0 دونك x ايكال 2. ولا قلنا x بلس 2 ايكال 0 دونك x ايكال موان 2. دونك موان 2 ديال هذا و x ديال هذا. دونك هذه غادي عرفتيش منين جبنا ديك جوج وناقص جوج. سي بيان. كناخذ هنا اشاره ديال اللي هي بليس، هنا موان، هنا موان. مزيان. سي بيان. دابا غنخدمهم عاد نكمل الجواب ديالي. بون الا خدينا هنا بليس هاد البليس هادي بحال هكا درنا قوس اللي هي اكس موان 2. اسكو غيتغير شي حاجه؟ ما غيتغير بطبيعه الحال والو، غتبقى اكس موان 2. وهنا الا دخلنا الموان على هادو اش غتولي؟ غتولي لنا موان اكس بليس 2. سي بيان. نحاول نقدها شويه باش تجي الكتابه. دونك شنو قلنا هنا؟ قلنا موان اكس بليس 2، يعني دخلت الاشاره ديال ناقص عليهم بجوج. ثاني هنا كذلك اوسي موان اكس بليس 2. نجي لهنا عندنا بليس كذلك بليس موان. دونك هنا ما يتغير والو، غتبقى لنا هي اكس بليس 2. هنا ما يتغير والو، غتبقى اكس بليس 2. وهنا غتولي لنا موان اكس موان 2. سي بيان. علاش؟ حيت دخلت الاشاره عليهم بجوج. سي بون. دونك هنا شحال كومبيان؟ عندنا 3 زانترفال اللي هو المجال الاول سي اكس ابارتيان لهاد الانترفال الاول اللي هو من موان لانفيني جيسكا موان 2. شنو عندنا؟ اف دو اكس اش كتساوي؟ كتساوي هذا زائد هذا. شنو هو ناقص اكس زائد جوج ناقص اكس ناقص جوج. ها شدينا غير هذا وزدنا على هذا، يعني كل حاجه باشارتها. دونك شحال غتساوي؟ غنختزل هنا جوج مع ناقص جوج، اذا شحال تبقى لنا؟ هي ناقص جوج اكس. سي بيان. نمشيو للكا الثانيه سي
x appartient لواش l'intervalle من moins 2 pardon non moins 2 jusqu'à 2. إذا شنو غتولي لنا؟ غتولي لنا اف دو اكس اش كتساوي كذلك كتساوي هذا زائد هذا. دونك شنو هي؟ غتجينا هي ناقص اكس زائد زوج زائد اكس زائد جوج. سي بيان، هادشي اكس مع اكس. دونك اف دو اكس غتكون في هاد الحالة هادي اش كتساوي؟ كتساوي هي 4 يعني ثابتة. سي اكس ابارتيان الانترفال الثالث والاخير اللي هو من موان 2 جيسكا بليس لانفيني. سي بيان. دونك اف دو اكس انا نحسبها دابا مباشرة، هذه راه ولات مفهومة. دونك اكس زائد اكس هي جوج اكس ناقص جوج زائد جوج هي زيرو. سي بيان. دونك اما الا كان اكس كينتمي لموان لانفيني موان 2 اف دو اكس كتساوي ناقص جوج. الا كان اكس ينتمي لمازال موان 2 اف دو اكس كتساوي 4. وإلا كان إكس ينتمي للمجال موان 2 بليس لانفيني اف دو إكس كتساوي جوج. اسكو كلير؟ الله يرضي عليك. دونك دابا اون إكخير اف دو إكس سون فالور أبسولي. هاد اف دو إكس ممكن تكون في ثلاثة الحالات أو بيان 3 كا على حساب لانترفال اللي كتنتمي له إكس. سي بيان. دونك دابا من بعد ما اون écrire f de x en valeur absolue نمشيو للسؤال الاخر اللي هو تراسي سي دو اف. تري فاسيل هذا بالنسبه ليك هنا ماشي شي حاجه اللي صعيبه. دونك غنديروه بسهوله. هاد سي دو اف يكفي تاخدي نقاط وتحسبيهم عادي جدا. بون سي بيان. بالنسبه للسؤال نيميرو 3 تراسي سي دو اف غناخد المعلم. سي بيان. دونك يلا بقى لنا تراسي سي دو اف هو اللي بقى. سي بيان. قبل ما نتراسي سي دو اف غنحط هاد لي كا الحالات اللي صنع فيهم اف دو اكس. صنع اف دو اكس فيها ثلاثه الحالات. صنع اف دو اكس كتساوي 4 يعني في لانترفال من موان 2 حتى ل 2. سي بيان. صنع اف دو اكس كتساوي لنا موان 2 اكس في لانترفال من موان لانفيني حتى ل موان 2. هادو ليكسبرسيون اللي صنع. وصلنا اف دو اكس كتساوي لنا شحال؟ دو اكس في لانترفال من جوج جيسكا بليس لانفيني. سي بيان. دونك غنجي دابا وغنرسم المعلم ديالي هنايا بكل بساطة بهذا الشكل هذا. نحاول هنا ناخد ليسباس يكون شي شوية نحتاجو ليه. دونك غنحاول ندرج تدريجات صغار باش يبانو، باش يقدني جوج 3 4 et ainsi de suite. هنا moins 1 moins 2 moins 3 moins 4. سي بيان. هنا نحاول ندرجهم بصغار شي شويه. 1 2 3 4 5 6 مثلا 7 اي بقينا غادي حتى لهنا 8. سي بيان. بون اذا اول حاجه اللي غنرسم شنو هي اللي خصنا نرسم هنا؟ عندنا من موان 2 حتى ل 2. ها فين بادي موان 2 ها فين مسالي 2. دونك شحال اف دو اكس هي 4. دونك غندير بحال ديك هاد النقيطات. دونك ثابته ما كتبدلش من موان 2 حتى لين حتى ل 2. ها هي الداله كي دايره ثابته. دونك ها كيكون سي دو اف ديالها في هاد الكوتي هذا. سي بيان. الا جيت حسبت، الا خديت واحد شويه ديال الوسخ هنا وغادي نحسب شنو غنحسب. غناخد شي جوج نقيطات في هاد الانترفال. شنو عندنا؟ عندنا اف دو اكس كتساوي ناقص جوج اكس. هادشي غير الوسخ. ناخد شي نقطه من هاد شي نقطه من هاد الانترفال ولا جوج نقاط. ناخد نقطه كتنتمي لهاد المجال موان 3
إلا حسبت اف دو موان 3 شحال تعطيني؟ موان 2 فوا موان 3 اللي هي 6. سي بيان. دونك موان 3 ليماج ديالها الصورة ديالها شحال هي؟ هي 6. هاهي بكل بساطة هنا. سي بيان. إلا حسبت موان 4، إلا حسبت الصورة ديال موان 4 شحال تعطيني؟ ثاني كذلك موان 4 كتنتمي لهذا، شحال تعطينا؟ هي موان 2 مضروبة في موان 4. سي بيان. شحال هي؟ هي 8. دونك الصورة ديال موان 4 هي 8 بحال هكا. اي بيان بحال هكا، المهم تقريبي. سي بون. دونك دابا وشنو عنديني؟ هو يعني بحال هكا دايز، يكون غادي بحال هكا. هو جاي من هنا وغادي هنا، ونشوفو واش كيولي كذلك على مجال من جوج تاع البليس لانفيني كيولي ستوديو اف ديالي. سي بيان. كذلك ناخذ واحد جوج نقيطات كينتميو لهنا، ناخذ كذلك ثلاثة في جوج هي 6. ها هي حتى هي تعطيني نفس النيت. 3 في جوج شحال هي 6. لا خديت 4 في جوج هي 8 كذلك بنفس الطريقة. هنا تقريبا 4 هي 8 الصورة ديالها. وهكا يكون ستوديو اف ديالي انا كملتو بحال ديك. دونك هكا يكون ستوديو اف هابط ودايز بقى غادي فيكس وطلع، وهذا هو سي دو اف. سي بيان. وهكذا نكون نشأت المنحنى ديالي بكل بساطة.